سلام أنا لو ما عند فيديو نادم دكتور دبرتين أسمرة أتيلو أنا تواليو دبرتيون أسمرانيا دبرتيون أسمرة ما كناتو توقال بزعبازي حبيرنا نرن تخون أرجع ودي بيتو دما نير ترايلك سواي يبلنا له أنا مس إرتوي أنا اللي قاعد ليلي تعرفر كده زل سلطان سيني لزخرفين نزون حبيرنا كنرينا غازيتنيا ستالين دما فانو نتግራይ አይወጋን እና በለዩ ከአማራ ህዝብ ማህፀን የወጣው የወጣቶች ስብስብ ነው። ከጥቂቶች በስተቀር በፍጹም በትግራይ ጦርነት ውስጥ ያልተሳተፈ ትውልድ ነው። بتماسسالون حدا هاونا سراويت شعبيه ኣብ ትግራይ ብዛዕባ ፈጺሞ ዝተሃለ ግፍዒ ዝተዛረበ ኣዘራራቢ እና ኾነዩ ኤርትራውያን ኣብ ዓድና ጥርሙዝ ሚስማር ኣትወንቱ ለኹም እዚ ኢድና እዩ أنا زي تورنت نشابيام كجنبه هيدلين إثيوبيام كجنبه هيدلين إسحاق أفوركين دستانا نائبي حمد دستا ككبر تقرأي كموت أي فكرن أزيهم قالوتن بسفيحو كنريناكس أنا جدوم وداتهم سنة تنحو سلام فتوات تختتلنا القناة خمي كنيهم ببزل لكم والسلام كتلو نهاية وترو تمنيتيو أمنا لهم عند فيديونا دماتهم قدم كنت قلتكم زعباتات حابيرنا كنرينا كدمي يجي نزق زي حد السوات لهم سبسكرايب مقارنة قناتنا بيتسوقنوا كمون نزا فيديو كل سكر أساسلو لايك شير مبارك ما يترسعوا نواتل بس كيف لما مبارك زي محرم ده بتعمي الزرار وبتخبزلو دكتور دبرتين أسمراتي له أن توالى حدا فيديو تزرق له حابيرنا تختتلنا نملس አሁን የደረሰን ሁለት ሰበር ዜናዎችን ይዤላችሁ ቀርቤያለሁ። የመጀመሪያው መረጃ ደብረጽዮን አስመራንያ ደብረጽዮን አስመራ ማቅናቱ ታውቋል። ምን ሊሰራ ነው የሄደው? መቼ ይመለሳል? ምን እየተመካከሩ ነው የሚለው በደንብ መረጃዎችን እያሰባሰብኩ ነው ያለሁት። ነገር ግን በአሁኑ ሰዓት ላይ ደብረጽዮን መቀሌ ወይም ትግራይ ክልል ውስጥ አይደለም፣ አስመራ ማቅናቱ ታውቋል፣ ተረጋግጧል። ሌላኛው ሰበር መረጃ ምናልባት ይሄ በጣም ጠቃሚ መረጃ ነው ብዬ አምናለሁ። መረጃው የቲዲኤፍ ቡድን በተለይ ደግሞ የሞንጆሪኖ ክንፍ በመባል የሚታወቀው የቲዲኤፍ ቡድን ዛሬ ጉዞ ጀምሯል። ይሄ መረጃ ከስፍራው ደርሶናል። ሐሙሲት ወደሚባል ነው። ሐሙሲት የሚባል ጉዞ ጀምሯል። ሐሙሲት የሚሄደው ፋኖን ለማገዝ ነው። ሐሙሲት እየሄደ ያለው በሐሙሲት ሄዶ ከፋኖ ጋር ተገናኝቶ የፋኖን በፋኖ ስም፣ በፋኖ ልብስ፣ በፋኖ ቀለም ነው መምጣት የታሰበው። ይሄም አሁን ገና እንቅስቃሴ ላይ ያሉ የደረሰን መረጃ ነው። ወደዛ የተንቀሳቀሰ ያለው ቡድን የሞንጆሪኖ ክንፍ በመባል የሚታወቅ ነው። ቤተሰብ እንግዲህ ይሄ መረጃ ለኔ ከደረሰኝ ለኔ ግልጽ ከሆነ ለሌሎችም እንደሚደርስ መጠራጠር አይቻልም። ምን አይነት እርምጃ ይወሰዳል የሚለው ጉዳይ ብቻ ነው የሚጠበቀው። ለማንኛውም እንግዲህ ጦርነት ቀስ ተብሎ እንደዚህ ነው፣ ቀስ እየተባለ ነው የሚገባው። ሰው ሳይታወቅ ትንሽ በትንሽ የተለመደ ወደ ተሟላ ጦርነት የሚገባ መንገድ ላይ ያለ ይመስላል። أشوفتوا تختتلتي زودهم تزقالاتو دكتور دبرتين أسمرة أتيلو أنا تمالي زلو بزخونة بزعبة زقوداي كالوت ميدياتات ولا حانتي زبالو أنا قريلن خوي نقنا بسومزي بزعبة دكتور دبرتين بزوح نقرات أنا تمالو غني ميم كواتهم دما دكتور دبرتين حاميميو إنا ولو نيرم كهاجر وتيلون إنا ولو بزحت سوات إنا زرقحوا نيرم زخولو خافتهم تحلفوا بعالات كم بعال مسكا زبل أفت مدرخ أيترخب نيرنا بخمس مخنياتو وني دكتور دبرتين أو عدي لن أنا تمالي زلو بزخونة بزعبة زي تحكي انت أي زبل حابيرنا نريو قداي كخوني اتخالي بتاع زرارة وخوين زلو خا أرجع يودي بيتو نير ترايلا خسواي إننا بلناي كالوت استزارون بتعمي الزرارة بتزخونا حسابات ونيو اسكي كرم زخونا نجار مالنا اتفيديو تختتي لنا مالس أنا مس إرتوي أنا اللي قاعد ليلي تعرفر كده زل سلطان سيني لزخرفين زخرة استأنا في حيلي علامة يقولن صغيرة سرعة تفتكرك عينا فولي بزخونا من قدي كلهم بقعاتهم زي مسكرة وتحضروا عقلي كهناز خلنا 4 متر ولا نيكولار تعطيه لكن نيكولار كوا خاكنا متسجن روكيت بتي زلوا عقابنا زلوا نحن هنعطوه خل نجار تنعتكن كلنا شوي نش سمرت زبال بارتون أكلنا يتم هواخ تغيروا السوون أفتقراي بانداتا تسريقهم بومتاو تتقراي نخزرقو خمسر أخايو سفيح من قصاصيهم غيرهم نود عباد زما عمد الخواتيم عشان دا كنزرقو حاسبنا ايتساخعلنا حازقين خون قالوا عنا باجاجات سلام وصل بشي زغورو حقشكمني قال زبل عندرالو فطيرنا لنا زروا زلو سراويت برخا زله او عفار زله سراويت
ናይ ፒፒ እስካጥራን ምሽኩትን እናበልዐ መጣኸጡ ሓመጣኹ ናበለ ዝፍክር ሓይሊ እውን ያው ብዝተፈላለየ መንገዲ ኣዋፊርና ያለና ናብ ትግራይ ሕዚ ከኣቱ እዩ ከምዚ ክኾን እዩ ዝብል ታኽታኽ እዩ ዘሎ ስለዚ እቲ ፖለቲካ ትግራይ ደሚርካ ቀኒስካ ትሪኦ እንተለኻ ካብ ዝነበሮ ናብ ኣሰ እዩ ዝኸድ ዘለና ተጓሓሃረ እዩ ዝኸድ ርግዓት ናይ ትግራይ ህዝቢ ትግራይ ቀሲኑ ኣብ ሰላማዊ ናብርኡ ክነብር ዘይፈቅድ ሓይሊ እዩ እዚ ሓይሊ እዚ ኣብ ስልጣን እናሃለወ ዝምለስ ተፈናቃሊ የለን ዝምለስ ልዕላዊ መሬት ናይ ትግራይ እውን የለን ሙስዚ ብዝኾነ ዓይነት መንገዲ ብዲፕሎማሲ ወሎ ብልዝብ ወሎ ክምለስ ዝኽእል ረብሓ ናይ ትግራይ የለን ኣይኸውንን እንኮ መዋፅኢና ብሓይልና ይኸውን ሙስሊምነት ኢሉ ሰላም ኩናተይ እንደልን ግዛዕምዛዕ ዝብሉ ሙስሊያት ኣርባዕተ ኺሎም ኣብ ስካይ ሆቴል ዝበሃል ከፍ ኢሎም ሙቕ ማይና ተሓፅቡ ዘውሪዎ ወረ እሱ ንህዝቢ ትግራይ ዋስትና ስለ ዘይኮኑ ሌላው መሬት ትግራይ እንኮ ክምለሰሉ ዝኽእል ብሓይልኻ እዩ ነቲ መንእሰይ ትግራይ ክትግፈፍኻ ዝበሃል ነገር የለን ገፋፍን ተገፋፍን የለን ዋላ ተናይ ሰማይ ተናዕዋፍ ዶ ግዛዕምዛዕ ዶ ዝበሃል ዘረባ እውን ንሱ እውን ሕዚ ኣነ ከምቲ ዝሪኦ ዘለኹ ንሱ እውን ብዙሕ ዝኸብር ኮይኑ ኣይረኸብክዎን ቀሊል እዩ ስለዚ በቲ ንሱ ዝምክሐሉ ዘሎ ኣየር ክቆፃፀር እየ ዝብለ ተሓሳስባ ኣብ ውሽጢ 24 ሰዓት ፌዝ ኣውት ክትገብሮ ትበላ እዮም ከምዚ ይባ እንታይ ዝኾነስ ዝበሃል እዚኦም ሙስሊያት ተሓፀብቲ ማቀለት ዘውግዕዎ ወረ ህዝቢ ትግራይ ናይ ምርኻስ ህዝቢ ትግራይ ናይ ምውራድ ህዝቢ ትግራይ ናይ ምብታን ሌላው መሬት ናይ ትግራይ ንኻሊእ ሕሊፍካ ንምሃብ ዝተዳለዉ ዝወረደ ኣእምሮ ዝወነኑ ድስኩላት ሰዲ ሕቶ እንድሕር ኣለዎም ኮይኖም ብውዱእ ብዝኾነ መንገዲ ክፈትሐሎም ዝኽእል ሓይሊ ምሃብ እዩ على كل نجار تعاطيني إمو بتأين جا فتح يزبل ناي دكا مسب أتحسسوا مواطن خويني يفلت إسرائيل خم حدرا نايك علن سلذ نحنا تودي لنا تجافعنا علم جافعتنا لهم تأين قال علم سحل وريدهم ثلاثة عمت على شم عم تجمع كبير واقع خفيلهم بزح إرتاو تسويهم بزح إرتاو تسنكيلو بزح واقع خفيلهم حجر كوين حجر كون كله علم الخاو حد جمالي ميم حجر كوينهم إلى زمنان ملس ديناوي هوام وبشحاتي هوام إيهاباي هوام بعدين هوام أفتحتي بعداو جزءات محرر نبرة دوبات حجم يوم تكنتيلو سلال عسم من يوم محضر نيرو دهلاك من يوم محضر نيرو كأي بحرب من يوم محضر نيرو خالي خرك قوي خلي دكتور ياكو هاي المرة بهذا الله صحفي يزم عسب يمان الناس المصحف صحفي أو صحفي وذا أنا وياني وأتوارد تجاجل لها كي جاي بحر سلذ ليكا 130 مليون لنا 120 مليون لنا ولا أنا متاعي 100 مليون زي الوقت 100 مليون سلذ الوقت أنا ما تكا international border تحس كعاتي خاص مريت يجيبني يختم كم يقدر كخمته ولا 300 مليون هلا نجيب تخطورها بعد لكين يخطورها مالتي زن إرتاب حيلس 120 مليون سلذ للناس بقى هذا بحري قبوي أو عالمكم معي مسرح لدي قطره هندزي سلذ خنس بحري قبوي يزول عمي عالم لخي حق الله عب ودو حورات هجرات خبز العنكطر شفتوا تختتلتي أرجع ودو بيتو زبالو خمون زل علم حسابات سمعكم لهم بزخنا بزقوا دايز لكم حساب ريتو أو كومين صحفوا لي إنه ولكم أفتز قتل الزرارة بزعباد ما كوس لكم نسد ما جازيتين يستالين بزعوا فانو استزارو بدعمي الزرارة بناخوني فانو بزيكاتهم وحدات عمنا تجري تورنت أي تساتفون إنه بالناي بزمخنا تخاب زحات سبات الزرارة بيجيرهم ولو كرم زخنا جرم والنا تفيدو حبرنا تختتلنا نملوس فانو كچاينا المتا ከጓተማላ መጣ ከአሜሪካ አልሄደ ከአማራ ህዝብ ማህፀን የወጣቱ ስብስብ ነው የወጣቱ ስብስብ ከጥቂቶች በስተቀር በፍጹም በትግራይ ጦርነት ውስጥ ያልተሳተፈ ትውልድ ነው ስም ብቻ ፋኖ የሚለው ብቻ ስለያዘ ነው እንጂ ምንም ከጥቂቶች በስተቀር ጠቅላላ በአዲስ ትውልድ የተገነባ ነው ፋኖ እኮ ትግራይን እኮ እንደዚህ አድርጓል ይላል እኮ በነጋሽ እንደዚህ ይላል እኮ ይሄ የብልጽግና እኛ ቀድመን ከነሱ ቀድመን የነቃን ሰዎች ነገሩን ፍኖተ ካርታውን አውጥተን መንቀሳቀስ የጀመርነው የዛሬ ስንት ዓመት እነሱ ዛሬ ሁሉም የተኛ ይመስላችኋል ፋኖ እኮ አንተ እንደዚህ ያደረገ ነው ማን አባ እንዲያደርግ ፈቀድክ ለምን ፈቀድክለት ብትሉት አረ በቃ ሻዕቢያ እኮ እንደዚህ አድርጓል እኮ ማን አስገባ ማን ለማገዝ መጣ ምስጋና እንኳን ተው አንተ እንኳን ምስጋና ለተሻረው
ዛሬን አታፍርበትም። أشوفتوا أتخطت هم تسمعكم وي بزي كوا وحدات فانو أبناء تجري تورنت أي تساتفون يزلوا إذا خان بزحت تجارو أقط علو مغنيات ما فانو خلنا هم تنفولت أبناء تجري تورنت 5 تساتفن نبزحت نزحت زيجاتهم كم زقاتلن يعني نفلت اتحكوا النسوي خوين جن حزن بوليتيكا وتقبط تدخلوا اتحكي إن خحدوا يمزركوا إذا ترى يا أخوانا بتماسة سالة هذا حناون بزعبة سرايت شعبية أب تجري فتسمى مستوى لقفعي استزاروا حدا الزرارة بزعباني كرمزخنا جرمالنا الفيديو حبيرنا تخطط لنا نملش ኤርትራውያን ኣብ ዓድና ጥርሙዝ ሚስማር ኣትይዎ እንትለኹም እዚ ኢድና እዩ ኢድና ክብልና ኣለኹ ትግራዋይ ዝገብርዎ ነፍቶ በረኻኸ ስዑድ ዓረብ ዝግበር ኣለኸ እንታይ ብናይ ሽጉጥ ኣፍ ብሽጉጥ ኮይም ማሕፀን ለባላሽወን 5-6 ሰብ ኮይም ለባላሽወን ክንደይ ድን ዘላ ኣብኡ ውሽጠን ደምና ነብዓ ወርሒ ሕክምና ዝኸዳ ማሕፀነን ተባላሽን ክንደይኛ መዓት ይልፈልጣል መዓት ከይተውፀልና መዓት توصيص كوصلكن عزاران تيلس فتح تركب دو يلان مك كنحزم نخيل دو يفلطوا كو يمزم سازيات كلهم يفلطوا يوم علو زنقام لغورو نيو يوم كم ليتم تمرعيوم زنا فتا دلي بلو ابسقاي النبير زلو اسات بزح حد كنسينيا مبرات دفر سلو كنت يعني السبب بلاي بلني الى اوص زلازي امبر حز مبرات لو على أنا توم دك عديس عليهم بمولهم يفلطم تفلطم صح حواتهم تفلطم عدم تفلطم بمولهم توم حماق ذقور واسات قال يوم يعتيني ولا عدي يعتين بير تفلطم يعني دم كيرا جنا يوم يعتين ذلوا بس حد كان يستيل تعمس على يوم تعمس لا عمس أول في الليلة تعمس أيوه أو الخولة مرفنا قاعد بخرة لحنتو قال شو عتسوا جوروه حنت حسوي ينجدي كده أنت علشان السجيرمون بيتسان قال تفرارهم قتل بلهم لو قدر ورور عودنا عاوي كجنينا بزح أسكا في نجارات زلفت السدات بتعامي معلن اختزارو قليل مر عفت عادي بتعامي استجاننا وانجل حتى السرح لا أب سعود عربي موزحتيو صوراتيو زم أنا لزراعهم نريهم زلنا نمبر موزحتي سب كم تزول هوي حذفتهم ناي نبرت كو أي يوم زلوا هذه ناي نبرت رقصني هذا أنت روي دياريمون أي كوليا أي ولو حذون سب نبرت حافاتم كندا يسب هو تطفيهم يوم قراري سب عب شركات الدوري ومناسيل له يوم شفتوا تخطيت فيديو سمعكم لكم بزخونه بزعبان يتجارو كان ان تزارب ينيرو تم مجمرا استزارو بزعا سراويت شعبيه بتግራይ ፈጺሞም ወስተውሃሉ እዚ ወዲ ኤርትራውያን አይፈጸሙውን ተጋሪዮም ፈጺሞም ከምዝ በሎ ገይሮም ብዙሕ ዘባት ሼር እናገበሩ ነይሮም ብዝኾነ ግን ኤርትራውያን ካባናይ እናኣሱን ተጋሩውን ብጣዕሚ ጭካነ ንፍጽሚና ኢሉን ምግላጽ ዝሓሰብ ይመስልን በቲ ወለበቲ ግን ከምዚ ኢሉ ክዛረብ አይነወሮን ባህላየ ብዝኾነ ኣብዚ ጉዳይ ዘለኩም ሓሳቡን ኣብ ኮሜንት ጻሓፉ ለይ እናወልኹ ኣመወዳታ ድማ ሓንቲ ዘረይኩም ቪድዮ ኔቱን ንሳ ድማ ሙሉ ህዝቢ ትግራይ ክርያ ዝግቦ بتعمي دس بالهن زفتخوا فيديو نيتي خقاب زكم تكبرك حزب تግራይ ኣብ ደገና ውሽጥ ዘለካ ትግራዋይ መልእክተይ ጽሚልካ ክሰምዕኒ ይደሊ ናይ ሄጂ ናይ ኢትዮጵያን ናይ ኤርትራን ናይ ብልጽግናን ናይ ሻዕቢያን ዝግበር ውግእ ተማሊ አቦና ወዲ ኮይኖም ህዝብ ትግራይ በሓባር ኮይኖም ጨፍጭፎም ነው سياسة فرقي مرام دانجلات مرام شويتو كمو إيروب بمولو كرسورنا بمولو حزب عصميتو نبرتو سيديو كل نجار غيريو نايتوبيا منغست كمو غابيزو حزبنا تفچفويو مكلاكيا سرايت بمرام دانجلات تغبره باكسوم صوم مرام بتغبره رشيني سلازي لومي تايمصو حزب تግራይ حدك دغفينا حدك قوامي زبال ነገር መጹ ዘሎ حزب تግራይ كم حزبي እዚሁ ጋር ይመልከቱ ህዝብ ትግራይ አነ አካል ህዝብ ሆይኔ ዝዛራ አነ እዚ ጦርነት ንሻዕቢያም ከጉምባ አይደልን ኢትዮጵያም ከጉምባ አይደልን ህዝብ ትግራይ በዚ አጋጣሚ ሀገረ ትግራይ ዝሆነሉ አማራጭ ኑሩ ሾሊኹ ዝወጸሉ ውግ ከሆነ ይድግፍ ካለ ሆነ ግን ናይ ኢሳያስ አፈወርቂን ደስታና ናይ አብይ አህመድን ደስታ ከከብር ትግራይ ከመውጥ አይፈቀድም በፍላይ አዘስቲ ሰራዊት ትግራይ ደውልኩም ተሐስበለኩም بفلاي تديف دول كاك تحسب لك موتكا نمنتاي تموت نحنت شان محابراي حزب تግራይ حجر زخونلو መንገር ከሆነ كلنا تغارو بحد دمصي بحد سلنبونا كندغفينا
ካልሆነ ግን እዚሁ ግን አይምልከተኒ ከማሐደ ትግራዋይ አነ እዚሁ ግን ይቃወም በትሚምፃ ኩሎም ጸላአዮም ናአይ ቀቲሎም ነው ናይ ጸላአይ አንደኛ ክልተ ዝባል የለንን አነ እዚ ከማሐደ ትግራዋይ ብነፍሴ ጥየቀሉ ታሪካዊ ቪዲዮ ይሰርሕ ዘለኹ ህዝቢ ትግራይ ከዓለ እዚሁ ግን ከፊሉ ክርኢ ዝደሊ ካልሆነ ግን አገዲዶም ዘእትዎ ባይታ እንኳን ቢፍጠር እዱ ጠምዚዞም ከእትዎ ብዝደልይዎ መንገድ እንኳን እሶም ብዝደልይዎ ሻዕቢያ ጎስጊሱ እንኳን ቢእቱ ህዝቢ ትግራይ ረብሑ ጥቅሙ ሃገር ዝኾነሉ መንገድ መሪጹ ክቃለ ዘለዎ መጀመርያ ግን ኣብ ውሽጥና ዘሎ ናይ ፖለቲካ ሕንፍሽፍሽ ኣብ ውሽጥና ያለው ናይ ፖለቲካ ፈላላይ ናብ ሓደ መጽኡ እዚ ውሳኔ ክትወስኑ ትልዩ እዚ ውሳኔ ታሪካዊ ውሳኔ ይከውን ኣለዎ ህዝቢ ትግራይ በህጂ ሰዓት ኣይኮነን ሃገር ቀበሌም ኣይኮነን ስለዚህ 20 ዓመት 30 ዓመት ናቆፀርኩም ዝጠፉ ወለዶ ከተትርፍዎ ካልኩም ህጂ ኣንሃትኩም ታሪካዊ ውሳኔ ዛ ታሪካዊ ውሳኔ ደግሞ ናይ ህዝብኩም ስለንቦና ናይ ህዝብኩም ድምጽ አዳምጹ ካብ ጫፍ ህዝቢ ትግራይ አማክርዎ ህዝቢ ትግራይ ዘየማኽርኩም ትገብርዎ ነገር ንታሪክ ይሕተተኩም ብዙ ተጋጊና የጌጋታት መጽናና በታሪክና ደጊምና እዚ ታሪክ ከይን ደግሞ ስለዚህ ህዝቢ ትግራይ አማክርዎ ካልሆነ ግን ኢሳያስ አፈወርቂን ንአብይ አሕመድን ዝመውት ትግራዋይ ግን አይደልና አነ ካበጅ ዋላ ትግራዋይ ክመውትም ክዋጋም አይደልን ፕሪቶሪያ ከፍጽም ይዝደል አይሆን እዚ ይሳካ አንተ ቢሉ ግን ህዝብ ትግራይ ተጠምዩ ዛዓቱ ከሆነ ሀገረ ትግራይ ወኒኑ ዝወጸሉ ምስ ዲያስፖራ ሕዋቱ ካብ ጫፍ ትግራይ በሓደ ስነልሙና ዝውስን ውሳኔ ከውን አለው ናይ በይንኩም ገዛ አጽኹም ትውስኑ ውሳኔ ማንንም አይቀበለኩም እዚያ መልእክት ንዝምልከቱ አካል ሕልፉ ላይ ኮፕሊንግ ሼር ግበሩ ላይ ትግራይ ትስዕር ይቃወም የዚ ጦርነት أشوفتوا تختتلتي نايلو معن فيديونا تخصح زراكم ما تمثل نيرا أبزغ تصل بخاري فيديو تميس نكس عن رخب سسنين عاهم لحنكني لي بس شير لايك